بغداد وارا غوث اعظم پير جيلاني. دنيا سڄي توکي چوي محبوب سبحاني، دنيا سڄي توکي چوي محبوب سبحاني. سڀ چئو بغداد وارا غوث اعظم پير جيلاني، دنيا سڄي توکي چوي محبوب سبحاني هي، دنيا سڄي توکي چوي محبوب سبحاني. وڏي مهرباني سائين. هاڻي ڏسو ته دستگير جا مريد ڪيترو استقبال ڪن ٿا هن شعر جو. سمجهه اچي ته ڀيڄ دستگير. او تون جا مريد ٿا رهن تنهنجي پناهه ۾، پنجتن جي ڇانو ۾. تون جا مريد ٿا رهن تنهنجي پناهه ۾، پنجتن جي ڇانو ۾. او يارهين ملهائڻ وارن کي ڏي فيض سلطاني، دنيا سڄي توکي چوي محبوب سبحان هي، دنيا سڄي توکي سبحاني. سبحان الله. ادا ٻڍڙي جو ٻيڙو تريو يا نه تريو؟ جيڪو مڃي ٿو ته ڀيڄ دستگير جو نعرو ته ٻڌائي. هاڻي ڀلا شعر ٻڌي ڪري وري نعرو ٻڌائجان. حافظ وقار صاحب، شاعر چئي ٿو صرف ٻڍڙي ڇو؟ او ٻڍڙي جهڙا لکين ٻيڙا آيا ڪناري تي تنهنجي اشاري تي. ٻڍڙي جهڙا لکين ٻيڙا آيا ڪناري تي تنهنجي اشاري تي. سڏڙا ٻڌي ٿو جهان جا تون قطب رباني، دنيا سڄي توکي چوي محبوب سبحاني هي، دنيا سڄي توکي چوي محبوب سبحاني. وري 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 چئو هي.